السلام علیکم الیاس، اعجاز الیاس ولاگ۔ اعجاز بھائی توں پچھدے ہیں، اے کݙݨ کیویں امیر تھیا ہے، کیویں امیر تھیوݨے؟ اعجاز بھائی نے ویندے پئے ہیں، اساں اعجاز بھائی توں صورتحال پچھدے ہیں، ٹوٹل ݙس لیسے تسلی نال۔ جلد اعجاز بھائی نہ کریسے، تسلی نال ویڈیو ݙس لیسے۔ اعجاز بھائی، اساں ایویں امیر تھئے ہیں۔ جی ہاں۔ تے میں نا ایویں ویندا پیم رستے تے، ہک میکوں مال والا شوانگ ٹکر پیا۔ جی ہاں۔ مال والا شوانگ آ کے آکھے، یار میݙی نوکری کر۔ یار میں نوکری اوندی 25,000 مہینہ کراں۔ جی ہاں۔ تے اوں توں اوں نے 1.5 سال لاتا، ولا پنج گویں گھدیاں۔ جی ہاں۔ پنج گویں گھندا، ولا ایویں ودھیندا ڳیا، مطلب کہ زیادہ کریندا ڳیا۔ زیادہ کریندا ڳیا، جی ہاں۔ ولا ایویں ودھیندا ڳیا، ایویں سمجھ ایں ٹائم میریاں گویں ہن پیاں 15۔ جی ہاں۔ تے ہک میں نے، ہک بندہ ہا، میں نال کھل مذاق دے آکھݨ لڳا کہ توں تاں غریب آویں، میں تیکوں ایویں سمجھ رستے وچ ݙٹھا ہم، نہ تیݙے پیریں جتی ہے نہ کیا۔ جی ہاں۔ میں کیہم یار ݙیوݨ رب دی ذات ہے، اوہو ݙیوݨا ہے، پر اوہو ݙیوݨا ہے واقعی۔ پر ایویں سمجھ ساݙا کیا نہیں، کیا ضمیر آہدا ہے کہیں کوں کیا کروں۔ اور اے اللہ تعالیٰ دے کم ہن یار، اے مال ہے، ایویں سمجھ رزق۔ جی ہاں۔ ایں کوں جتنا چریسو، کھویسو، پلویسو، جی ہاں۔ ایویں سمجھ تساں اے اے اپݨی روزی ہے، جی ہاں۔ مال چرایا ہوئے اور نماز پڑھی وے سائیں، اللہ تہاں کوں توفیق ݙیوے۔ میں تاں ایویں سمجھ نماز دی وجہ توں پڑھݨ ڳیا، عشاء آلی رات کوں سُتاں، میکوں خواب آئی ہے۔ جی ہاں۔ خواب آئی ہے، میں ہک نال بندہ آیا ہے، اوں آکھیا، یار توں میں روزی کریندا ٻیا کاروبار چھوڑ ݙے، مال دا چا۔ مال دا کاروبار کر۔ میں کہم ٹھیک ہے، جی ہاں۔ چلو یار، ایں اجنبی دی ڳالھ سݨ گھندوں۔ جی ہاں۔ میں کھلدے مذاق نا، ایویں 100 دی شے ونڈ چھوڑی، میں کہم چلو میرا اللہ بھڳت۔ جی ہاں۔ تو سائیں، او سامی گاؤں ݙیہدے پیو۔ جی ہاں، ایسا ماشاءاللہ۔ ہاں، ابلک۔ اے ݙیکھدے پیو، اے سامے جیڑھی اے گاؤں کھڑی ہو، اے سامے ݙیکھدے پیو۔ اے اعجاز بھائی آکھے پہلوں گاؤں ہے نال ایندے، اے جیڑھی سامے گاؤں کھڑی ہے نا، اے آکھے اساں گاؤں گھدی سے، ایندے نال وجہ توں اساں ولا امیر تھئے ہیں۔ اعجاز بھائی ݙس لیسے تسلی نال۔ اساں ایویں تھئے ہیں، جیکوں اللہ دی ذات نے رنگ لاتا ہے، اپݨا مال ہے اور مال ہے ٻہوں سارا، اساں کہیں دے محتاج کونی ہیں۔ اللہ کہیں کوں شالا غریب نہ کرے، ایویں سمجھ ہے۔ اعجاز بھائی نوں غریب ہوندی ہے نا۔ جی ہاں، جی ہاں۔ ڳالھ صحیح ہے بھائی، ہک گاؤں تاں غریب ہوندی ہے، ساریاں گاؤں لڑدیاں ہن، کیونکہ او غریب ہوندی ہے پہلے۔ جے رس ویندی ہے نا، ولا گاؤں کٹھے تھیندیاں ہن، جی ہاں، جی ہاں۔ کرویندیاں ہن، اوندا دیکھ بھال کریندیاں ہن۔ جی ہاں۔ یار بھائی، میں تاں کوئی آکھݨ چاہنا، توں ہی مال دا شوق رکھ گھنے تاں بہتر ہی۔ جی ہاں۔ توں ویلا ودائیں۔ جی ہاں۔ توں ایندا نہ رکھیں تاں توں کسان دا رکھ گھن۔ اے اپݨی میں سمجھ کپاہ ہے یا کپاہ یا اپݨا بیجی سے۔ تے مال دا شوق رکھیا سے، اے اپݨا ماشاءاللہ رقبہ ہے، اوپر امبڑا دے کھڑے۔ جی ہاں۔ اے ٹھڈی اعجاز بھائی، تساں اتنا جو عرصہ رہ ڳئے مال دے وچ، روہی گویں بھیڄیاں اس نے ایݙے چولستان آلی سائیڈ؟ ہاں سائیں، اساں چھاچھرو دے وچ نیتیاں سے تے گویں روہی وی بھیڄیاں سے۔ روہی ایویں بھیڄیاں سے، بارش تے پتہ تھیندی ہے، ٹوبے وغیرہ بݨ ویندن۔ جی ہاں۔ ٹوبے وغیرہ بݨ ویندن تے ولا گویں نیندوں۔ جی ہاں۔ مہینہ ݙیڈھ کڈھوا آمدوں، ولا گویں دا گزارا تھی ویندا ہے، ولا اپݨا کپائیں دے نال آ ویندن۔ جی ہاں۔ چنڳے بھلے نال آ ویندن سائیں، اوہ چریندوں۔ جی ہاں۔ اور کیا کریندوں سائیں، اللہ تعالیٰ ایویں ساکوں مال نوں رنگ لاتا ہے، 3 ایکڑ زمین آ ڳیوں۔ جی ہاں۔ تے ولا میں یار پچھے تے گھر آلے سال نوں بعد نہ گھروں آلے میکوں آکھے توں ونڄ، چلو میں گھر نوں واپسی آیا۔ ولا میݙی ماں میکوں بھاکلاں پیندی، پیو بھاکلاں پیندا، ولا میں انہیں خوش حال ݙتم۔ میں کہیا ایویں ایویں ڳالھ ہے۔ سویرا پتر اتنے ڄاڑے نکل ڳیا ہے۔ ہاں، میں کہیا سال دے، میں کہیا تساں آکھیا اس ویلے بیلی آوارہ ہے، رلسے کیا؟ میں تہاݙے سامݨے گویں بھرا ڳیا، ولا اے زمین گھدی، میں اپݨا مال ہی چرینا، روہی دے پاسے وی کڈھ وینا۔ جی ہاں۔ پر ڳالھ اے ہے، بندے دی اپݨی ضمیر ہوندی ہے۔ ہر کہیں دی راہ ہی بھائی۔ ویندا، آکھے ہک ایویں سمجھ بھاڳ آ، ہک بھاڳ آ تے ہک بخت آ، ݙو بھرا ہن۔ جی ہاں۔ ہک انہاں دی ماں آ۔ اوں آکھے، بھاڳ تے اور کان بخت پچھݨ لڳے۔ جی ہاں۔ ݙونہیں بھراویں کوں نہیں سوچا، مائی ٻیٹھی آئی۔ آکھے، ٻیا سیکوں نہ ݙتی ہن، سیکوں آپت دی صلح ݙتی ہن۔ جی ہاں۔ آکھے، ماں کوں آکھے، آکھے، توں کیوں منگے؟ آکھے، بھراویں کوں صلح سے اچھی چاہے۔ بھائی، میں سمجھ سیکوں ماشاءاللہ ہݨ بھاڳ لڳیا، اتنا مال ہے، 4 ایکڑ زمین گھدی ٻیٹھوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زمین گھدی ٻیٹھوں۔ اتھاں بھائی کیویں قلعہ وکدا پیا اسے زمین دا؟ سائیں، کاش دا جی مل میں تاں آیا ہم، تقریباً میݙی 7 سال عمر آ۔ جی ہاں۔ ایکڑ ہا کوئی 25,000 نال۔ ہݨ تاں سائیں قلعہ وکدا پیا 60 لکھ اور 80 لکھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سائیں، مال تائیں کیا کیتا سے گھن سٹی سے۔ مال تائیں چھوا کے رکھی آئی سال دے وچ۔ میں سن 2012 دی۔ جی ہاں، جی ہاں۔ سن 2012 دے، ہݨ سن 2026 چلدا پیا۔ جی ہاں، ماشاءاللہ۔ 2000 میں سائیں، اے بھائی، تساں اتنا محنت جو کیتی ہوئی، ماشاءاللہ، اللہ تعالیٰ صلہ تاں ضرور ݙیندا ہے محنت دا۔ سائیں، تو محنت کیتی سے نا، اساں تو، میں محنت نہ کراں تے میرا منہ کھلے ہوئے، میں محنت کیتی کراں۔ ہاں بھائی۔ ہاں، ݙسلیندا پئیں ویسے خوشخبری، جی ہاں۔ سائیں، اے اساں اپݨے حال لیندوں اور میݙا ناں ہے محمد اعجاز اور الیاس بھائی ولاگ۔ اساں ولاگ، اساں یوٹیوب the channel بݨایا ہے۔ بھائیو دوستو، اعجاز بھائی ویندا پئے، آکھے میں گاؤں کوں ہک اتنی ڄائی ہے، اوندی ماں اونوں نکھڑ تے مر ڳئی ہے، اونوں نکھڑ تے مر ڳئی ہے، اونکوں ولاگ ݙکھلیسے بھائی، کیسے گاؤں دا پیار نال، گاؤں، ہک گائیں ہے، اونکوں سݙیسے بھائی، پیار نال اونکوں ہتھ لیسے، ݙیکھدے ہیں کیا کریندی ہے، ݙردی ہے، غریب ہے، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ چیک کرو بھائی، اعجاز بھائی ماشاءاللہ کتنا دل رکھیندا ہے مال نال۔ ݙیکھ کیویں دل نال، ماشاءاللہ رومالے نال بھائی اعجاز کپڑا مریندے کھڑے ہن مال کوں۔ پر اللہ تعالیٰ انہیں کوں مال دا اتنا کھلیا سے، اے ہوندا مال نال محبت اور اے ہوندا مال نال پیار۔ جی ہاں۔ تے ایویں سمجھ جی مال ڄائی آ نا، ایندی ماں کڈھ ݙے نا۔ جی ہاں۔ ایندی ماں فوت تھی ڳیا۔ جی ہاں۔ میں ایکوں دل لاتا، میکوں نال ہمسائے وی جی ہاں، پیار کیتا وی ویسے فیڈر کیتا ہوسی، اینکوں دودھ یا کدا پلیندا رہ ڳیا ہوسی، ولا اتنی تھی ہے۔ تے میں ایویں سمجھ کوئی گاہ کیتا ہوندے بنے واٹن لب ونڄے، پٹ تے نا۔ اے ݙیندا رہ ڳیا۔ ہاں، ایویں ݙیندا رہ ڳیا۔ جی ہاں۔ ولا اینکوں پالی، ولا اے ودی تھی ہے نا۔ جی ہاں۔ تے ہک بندہ ہے، میرے نال ڳالھ کرݨ لڳا۔ جی ہاں۔ میکوں ایہا ہک ڳالھ کیتی ہے کہ یار، اپݨے فصل تے میݙے نے کمی ویندے پن، ولا گھن۔ ایہا گاؤں بھیجی آئی ہے۔ جی ہاں۔ گاؤں بھیجی آئی ہے، جوان کوں چا تے مارا، جوان دی ہݙی کریک تھی۔ اچھا۔ ہاں، اے گاؤں میݙی میں سمجھ شوق بݨیا لے۔ ماشاءاللہ۔ میں گاؤں دا سائیں تساں کوئی میں تعارف کرواوݨ چاہندا ہاں، میں اپݨے مال دا میں کہم تعارف کرواواں اور میں اپݨی کپاہ دا ہی تساں کوں تعارف کرواوݨ چاہندا، تساں جلو تاں۔ ہݨ اڳی دے بھائی، تساں تعارف ساکوں کپاہ دا کینا کرویسو؟ اساں تسیں نوں، میں ہݨ تسیں کوں اعجاز بھائی ویسے سچ آکھیا، ٹھیک ہے، میں ہݨ آکھیندا پیاں اڳی تے۔